کڅوک لیدل دا سردار غواړي سردار دا غسی وي کڅوک لیدل دا سردار غواړي سردار دا غسی وي نور سینوم د یارانو دینو یار دا غسی وي نور سینوم د یارانو نو یار دا غسیوی کڅوک لیدل دا سردار غواړي سردار دا غسیوی کڅوک لیدل دا سردار غواړي سردار دا غسیوی اویس کرنی چې واړه غاخ مات کړنو سوا جواب اویس کرنی چی وڑا غاخ مات کڑنو سوا جواب اویس کرنی چی وڑا غاخ مات کڑنو سوا جواب اویس کرنی چی وڑا غاخ مات کڑنو سوا جواب وجا خدا و تورو سترگو گزار دا غسیوی وجا خدا و تورو سترگو گزار دا غسیوی نور سنم دا یارانو دینو یار دا غسیوی نور سنم دا یارانو دینو یار دا غسیوی ډیر په وهلو